على نبي صلى الله تعالى عليه وآله وسلم والميت في القبر إلا كالغريق المتغوص ينتظر دعوة تلحقه من أب أو أم أو أخ أو صديق فإذا لحقته كان أحب إليه من الدنيا وما فيها وإن الله تعالى ليدخل على أهل القبور من دعاء أهل الأرض أمثال الجبال وإن هديت الأحياء إلى الأموات الاستغفار لهم رواه مشكات أو كما قال فخر الكائنات صلى الله تعالى عليه وآله وسلم وقال الله تعالى في شأن حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله حمد و صلاة بعد نهاية واجب الاحترام سادات کرام علماء کرام و برادران اسلام رب کائنات دی بارگاہ دعا ہے کہ اللہ رب العالمین بھائی محمد قصور عباس صاحب دی والدہ مرحومہ دی بے حساب و کتاب بخشش و مغفرت فرماوے برادران اسلام میں اپنا وقت بیان دا چھوڑ دینا جرا ٹائم میں رہا کیونکہ پیر صحیح تشریف فرما ہے فقط حدیث پاک دا ترجمہ ثواب اور برکت نیت نال اور تہاڈا ذہن تاکہ بن ونجے تاکہ پیر سنگھ جی نے بیان فرماون تساں متوجہ تھی کہ بہو اور مہمان دی قدر ہوندی اونچی آواز نال سبحان اللہ اس والے ثواب دی محفل ہے میں بلا تمہید عرض کرنا کہ قرآن پاک دا ایک حکم ہو دے مقید بیا حکم ہو دے حکم مطلق حکم مقید کیا ہو دے حکم مطلق کیا ہو دے حکم مقید جتھا قید ہوئے کہ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا بے شک مومن دے اوتے نماز فرض کیتی گئی ہے وقت مقرر تے زہر کو 11 بجے نہیں پڑھ سکدا عصر کو مغرب دے بعد نہیں پڑھ سکدا اگر کوئی وجہ کرے قضا ہو گئی ہے تے او بھائی گل لیکن ہر نماز اپنے وقت دے اوتے اے حکم مقید ہے کتھے قرآن وقت دی پابندی رہی ہے کتھے قرآن مقام دی پابندی رہی ہے کہ حج بیت اللہ شریف وجنا پوسی صاحب استطاعت دے اوتے حج فرض ہے تو برادران اسلام کتھے تیوہارے دی قرآن پابندی رہی ہے کہ جمعہ بوت نہیں پڑھ سکدا ہفتے تے اتوار نہیں پڑھ سکدا جمعے والی دیوار پڑھ سے معلوم ہویا کہ قرآن دا ایک حکم ہوندے حکم مقید دے اوتے پابندی ہوندی ہے کدی دیوار دی پابندی کدی جناب والا جگہ دی پابندی کتھے وقت دی پابندی بیا قرآن دا حکم ہوندے حکم مطلق اوتھا نہ جگہ دی پابندی ہے نہ وقت دی پابندی ہے نہ دہی دی پابندی ہے نہ رات دی پابندی ہے نہ کئی لمحے دی پابندی ہے نہ چکھنے پابندی ہے نہ میتنے پابندی ہے او حکم کیا ہے او دو چیزاں ہیں ایک ایثار ثواب ہے بیا نبی دی ذات دو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایک ایثار ثواب دی کوئی پابندی نہیں پہلی دیوار بندہ فوج تھی کہ ہوندے واسطے ایثار ثواب کا تیری مرضی دوسری دیوار کر تیری مرضی تیسری دیوار کر تیری مرضی اٹھویں دیوار جمعرات کر تیری مرضی 6 مہینے بعد کر تیری مرضی سال بعد برسی کر تیری مرضی رات کو کر تیری مرضی جڑے میں نہیں سارے ثواب کر تیری مرضی سبحان اللہ ربنا اغفر لی ووالدی قرآن کی دلیل ہے ربنا اغفر لی ووالدی وللمؤمنین یوم یقوم الحساب وقت کی پابندی دکھا دیوار کی پابندی دکھا ایام کی پابندی دکھا کوئی پابندی نہیں رب فرمائے مومن دی صفا دے مومن یادت ابراہیم علیہ السلام دی دعا منگی کہ ربنا اغفر لی یا اللہ ساری بخش جو مغفر فرما اتے والی والدین دا سارے والدین دی بخش جو مغفر فرما وللمؤمنین یوم یقوم الحساب قیامت تک جتنی مومن آویں پے سب دی بے سبحان اللہ سبحان اللہ واہ صحیح واہ اے حکم مطلق ہے بہت صحیح اور اس ثواب عبادت کا طریقہ سمجھ ہوتے ہیں
توجہ کر جا حضور تے پیش میں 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 پیش کرا ترائے کے سنتے ہیں تمام عبادات ترائے کے سنتے ہیں یا وہ بدنی ہو سی یا مالی ہو سی یا وال کٹھے مالی بھی ہو سی بدنی بھی ہو سی چوتھی کولی اوے تو بڑا قسم ڈھیر اندر بنجن بڑا ہو تو باہر کرے سرکار دا ہے کہ جان بندہ رہندا ہے کہ کولی بھی ہو سی ہاں جی اے دیکھو مالی صدقہ خیرات عشر اے چیزا مختصر اے تھی گئی مالی بیا ہے بدنی نماز پڑھتے ہیں روزہ رکھتے ہیں اللہ حاضر کیا فرمایا اے تھی گئی بدنی لیکن حج اتا مالی خارچی لے بدن اج حرکاتی ہوں دیئے حاضی اٹھا وے نہیں تواف کرے نہیں وال جناب والا کئی چیزا ہم صفا مروا دے دوڑ دیں آکو جناب والا مناسے کے حج ادا کرے نہیں تو باہر کہے بے تا مالی بھی ہے بدنی بھی ہے تو برادرانی اسلام قرآن پاک کے جگہ یہاں کہا گے کہ لیسا لیل انسان الا ما سعا سورہ نجم آیت نمبر 39 جو انسان واسطے وہ کچھ ہے جرا کچھ ہو جن کوشش کر گئے لیکن دوستان محترم انہاں لوگاں غور نہیں کیتا اس آیت اندر لام ملکیت آئے کہ اے نہیں جو کو کہیں عمل فائدہ نہ دے دی یا صدقہ کو خیرات فائدہ نہ دی یا قول خانی فائدہ نہ دے دی یا مرید قرآن خانی فائدہ نہیں اس لیے انسان کے اندر لام ملکیت آئے کیا مطلب کہ کافر بھروسہ نہیں کیا پتا تیرے کی دے کوئی سارے ثواب کرے نہ کرے نیکی کر نہ کرے مطلب استاد چھگے تو کو آکھے ذمہ دار نوکر کو آکھے ایویں ہوے تا سارے نوکرے دے ور بیا ہی مسئلہ بن ونجھا جتنا اتنا کم دے سیندن نال کہ نہ سادے ورو ہی نماز ادا کی جاوی تو لہذا اے نیابت جائز نہیں ثواب دی پہنچاون دی کتھے پابندی ہوے ایک آیت لکھو یا کئی نبی پاک دا فرمان لکھو اتھا مسئلہ کے اختیار کر کے تو ملویا دنیا تے کو مبارک باد ہوے تیرا عقیدہ سچا ہے نظریہ سچا ہے رب دا قران سچا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت پیر طریقت رہبر شریعت ماشاءاللہ